الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الكلام كلام الله تعالى، وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد، وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. معاشر المسلمين والمسلمات، موضوع خطبتنا اليوم إن شاء الله تعالى هو تكملة لما دعا به إبراهيم عليه الصلاة والسلام ربه سبحانه وتعالى أن يجعله من الصالحين أو يلحقه بالصالحين، وأن يجعل له لسان صدق في الآخرين. فهذه الدعوة هي دعوة كل الناس ليس يحتاجها، كل الناس يعمل من أجلها. Tout le monde fait un effort sur cette terre pour avoir un bon rappel entre les gens de sa prestation, de son passage sur cette terre. Il aime bien que les gens disent du bien de lui après sa mort. Et que les gens n'oublient pas cette personne et qu'il restera éternellement dans les cœurs et dans le quotidien des gens. Chacun d'entre nous, il veut avoir ce privilège. فأي واحد فينا في الدنيا كيبغي لما يموت يخلي شي طراس، شي حاجة باش الناس تذكروا، وهذا كيشتركوا فيه الناس كاملين سواء المسلمين أو غير المسلمين. كلشي كيبغي لما يكذا يقولوا فلان دار كذا ودار كذا ودار كذا. فسيدنا إبراهيم عليه الصلاة والسلام لما دعا الله سبحانه وتعالى هذا الدعاء قال ربي واجعل لي لسان صدق في الآخرين. Et laisse-moi un bon rappel, ou là un rappel noble في la postérité، في تسال الدنيا والناس كتذكرني بالخير. والله سبحانه وتعالى استجب له، وهذا اللي كنقراوه في القرآن على إبراهيم: ولقد آتيناه في الدنيا حسنة وفي الآخرة إنه لمن الصالحين، كما قال الله سبحانه وتعالى: وآتيناه في الدنيا حسنة وإنه في الآخرة لمن الصالحين، وآتيناه أجره في الدنيا وإنه في الآخرة. الله سبحانه وتعالى il a exaucé le souhait d'Ibrahim. Tout le monde veut être de la famille de Ibrahim, il veut être de la religion de Ibrahim. كل الناس كلها كتمشي عند إبراهيم وكتلصق في إبراهيم، لذلك الذكر الحسن الذي
يعني أعطاه الله سبحانه وتعالى لإبراهيم. وماشي غير إبراهيم، كاع الأنبياء كانوا كيطلبوا من الله سبحانه وتعالى أنه يخلد الذكر ديالهم. Il rend leur histoire et leur passage sur cette terre éternelle. وهذا هو الإنسان العاقل، هو اللي يقلب على شي حاجة اللي تخليه مذكور دائما في الخير بطبيعة الحال، dans le bien pas dans le mal. فلذلك الله سبحانه وتعالى إذا قرأ الإنسان سورة الصافات c'est la sourate où Allah subhanahu wa ta'ala il nous montre ou là il nous cite le souhait des prophètes et comment il leur a donné, il a exaucé ce souhait. فقال الله سبحانه وتعالى على نوح ولقد نادانا نوح فلنعم المجيبون. ثم قال الله سبحانه وتعالى وتركنا عليه في الآخرين. Qu'est-ce que تركنا عليه في الآخرين? Ça veut dire que on va le citer jusqu'à la fin du monde. On va toujours parler de Nuh et ainsi de suite. ثم لما ذكر قصة إبراهيم قال ولقد تركنا عليه في الآخرين ووهبنا له إسحاق ويعقوب على إبراهيم عليه الصلاة والسلام. وقال على موسى وهارون ولقد تركنا عليهما في الآخرين سلام على موسى وهارون. طيب احنا كنذكروا on les cite الأنبياء. وإن إلياس لمن المرسلين. ثم قال الله سبحانه وتعالى وتركنا عليه في الآخرين. كاع الصورة كتقول لك هذا النبي comme il était sur une route, sur un chemin, il était seul, il avait 2-3 personnes avec lui, il avait que sa famille, mais pour nous, ça c'est une communauté seule. هذا أمة بوحده. هذا نوح ما كناش كنعرفوا هذاك اللي كان تيبيع له الخبز. ولا هذاك لو بلو ريش دون سا كوميونيتي ما كنعرفوش. كنعرفوا حتى شي واحد، كنعرفوا شكون هو اللي كان عنده لو بلو فور à l'époque de موسى، بلو فور ما كنعرفوش. كنعرفوا موسى. طيب إذا وتركنا عليه في الآخرين. Et tout le monde cherche à avoir une bonne réputation, surtout après sa mort. ما ينساوش الناس. واحد كيغني وواحد يخترع وكل واحد واش كيدير. غير la différence entre les deux c'est que celui qui veut être mentionné sur cette terre éternellement, il le fait juste pour ça. Allah subhanahu wa ta'ala, il lui donne ce qu'il veut sur cette terre. Mais à l'au-delà, il n'a rien. Mais celui qu'il veut avoir une bonne réputation en prenant le même chemin, les gens qui lui ont précédé, الناس الصالحين باغي يتبع طريقة الصالحين وباغي يكون عنده نفس الذكر اللي أعطاه الله سبحانه وتعالى هذا يعني قد أجازه الشرع قال que c'est très bien وفي ذلك فليتنافس المتنافسون. Et la بغيتي si tu veux يعني faire la concurrence dans ce chemin, c'est le bon chemin pour concourir au bien vers Allah سبحانه وتعالى. إذن ثم قال سيدنا إبراهيم وأنا هذا الشيء قلت لكم الأسبوع المقبل قال الله سبحانه وتعالى على لسان إبراهيم واجعل لي لسان صدق في الآخرين واجعلني من ورثة جنة النعيم واغفر لأبي. Et j'ai parlé sur la relation entre les enfants et leurs pères et les pères avec leurs enfants, يعني le lien de parenté. Malheureusement que c'était pas encore les vacances parce que c'est un sujet très important pour les enfants et que Allah subhanahu wa ta'ala il a fait en sorte que après son adoration, après l'unicité d'Allah subhanahu wa ta'ala, il y a l'obéissance aux parents. يعني tu ne trouveras pas dans une autre philosophie ou une religion qui mettent les parents dans ce stade, dans ce degré. C'est qu'ils sont après l'adoration d'Allah subhanahu wa ta'ala. Après que tu remercies les bienfaits d'Allah subhanahu wa ta'ala, tu dois remercier tes parents. Le remerciement des parents, c'est de leur donner. Quand ils sont dans un certain âge, ils ont besoin de recevoir. أن يشكر لي ولوالديك بمعنى يا ربي تهلا فيا باش نتهلا فيهم، أعطيني باش نعطيهم.
هذا هو شكر لي، ماشي شكر لي تبقى تقولوا الله يرحم الوالدين، لا، هذا باللسان هذيك لا لونغ. فإذا كتا الله سبحانه وتعالى ما كنحمدوش غير بلا لونغ. سي با avec la langue qu'on remercie Allah. نقول كليت نقول بسم الله نقول الحمد لله راني حمدت الله، لا مزيان هذه سي تري بيان. إن الله كما قال النبي صلى الله عليه وسلم إن الله لا يرضى عن العبد يأكل الأكلة ويشرب الشربة فيحمد الله. Allah subhanahu wa ta'ala est satisfait de son serviteur quand il mange ou il boit, il dit alhamdulillah. C'est très bien. ولكن كاين واحد un autre stade, une autre manière de remercier Allah subhanahu wa ta'ala, c'est d'œuvrer et d'aller vers Allah subhanahu wa ta'ala. اعملوا آل داود شكرا. Œuvrer la famille Daoud, ça c'est une forme de remerciement d'Allah subhanahu wa ta'ala. اعملوا. فالعمل هو شكر العمل في طاعة الله سبحانه وتعالى. إذن واغفر لأبي إنه كان من الضالين ولا تخزني يوم يبعثون يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم. يعني le jour qu'on attend tous et tout le monde va passer par une porte pour aller à cette rencontre. La porte c'est la mort et la rencontre c'est le jour de la rétribution, le jour où tout le monde doit recevoir ce qu'il a fait sur cette terre. Sidna Ibrahim, il a su que ses enfants sont bien, tout ce qu'il a possédé sur cette terre, il restera sur cette terre. Il sait bien qu'un enfant ne peut être utile si il est dans le chemin d'Allah subhanahu wa ta'ala. Il sait qu'un enfant ne peut faire une invocation pour ses parents morts, sauf si il sait bien que ses parents ont besoin de lui à ce moment-là. Qui fait de l'enfant qui n'a jamais reçu une information, jamais il a entendu dire qu'il y a ses parents qui ont besoin de lui, ils ont besoin d'une aumône, ils ont besoin d'une invocation. Comment lui, il va le faire comme ça? Il va le faire, il va recevoir la révélation pour le faire, ou c'est une éducation qu'on doit inculquer aux enfants? Tout le monde répond de l'intérieur. Chacun il va répondre comme il veut, comme il pense. فلذلك سيدنا إبراهيم عرف بأن الفلوس كتجمعهم كتخليهم، الأولاد كتربيهم ما كتعرفش غادي يديروا يطلعوا، هادشي إلا ربيتيهم ما كتعرفش غادي يطلعوا. طيب حنا si on sait bien que ni l'argent ni les enfants ne vont être utiles ce jour-là, mais au contraire ils vont être dans le négatif pour nous. On va être interrogé au sujet de l'argent et des enfants. بالعكس هادو الولاد اللي باغيين ينفعوك كتزقوهما جارينك، انت من عندك كتصلي، طيب انت مسؤول على هاد الولاد، طيب هذا كيصلي ما كيصليش، اش تسمع منك؟ راه انت مسؤول عليه، كلكم راع وكلكم مسؤول عن رعيته. طيب هاد الدري هذا لا ما علموش والديه وما جاش للمسجد وما كيجيبوش بالينا با كيصبح ناعس كيغيب لك 10 20 30 مره، وإلا كيجيك من بعد شهرين يقول قيدني ولا ما عرفت كاع انت شنو كدير. والله واحد السيد قال لي واش كتخريو الحد ولا اثنين بالليل ولا ما عرفت كاع شنو كدير نتايا، واش عندك 120 130 واش كتخري واش ما كتخريوش كيدري تيقرا واش يا دي زونفون كي فيان ولا يا با دي زونفون ما تشغلو. المهم هو المتفرج سي سبيكتاتور. بحال هاد الوليدات هادو ça ne nous concerne pas. Moi je vais m'occuper de mes enfants, pas des autres, pas que des miens. لا سيدنا إبراهيم قلت هذا الدري راه ما غادي ينفعك، وداك المال ما غادي ينفعك إلا إذا نفقتيه ولا داك الولد طلعتيه في طاعة الله سبحانه وتعالى. Tu vas être récompensé sur l'argent
si tu l'as dépensé dans le chemin d'Allah subhanahu wa ta'ala, وداك الوليد إلا طلع يقدر يدعي لك ماشي يجي يقولنا voilà mon père a laissé un testament, voilà cet argent, prenez-la, donnez-la à ce que c'est ça pour lui le testament. واش كاين شي واحد كيوصي ولادو يعطيو الفلوس للجامع؟ كاين هذه الوصيه. حنا تنكونوا نعرفوا اللي باغي يوصي وليداتو يوصي كما وصى قال الله سبحانه وتعالى ان كنتم شهداء اذ حضر يعقوب الموت. اي يعقوب منين بغى يموت شنو قال لوليداتو؟ قال ما تعبدون من بعدي. هذا c'est un prophète. Ou ses enfants c'est des prophètes. Ou Houa son père c'est un prophète. Ou Houma leur grand-père c'est un prophète. Et la question posée, qu'est-ce que vous allez adorer après moi? حماق هذا حماق انت. شنو غتعبدوا الا متانا؟ شنو غتعبدوا نتوما؟ هما انبياء وخايف عليهم لا يمشيو يعبدوا شي حاجه من غير الله. وحنا ما خايفينش على هاد الدراري. واحد تيجي مسكين كيتلف كيجي لهاد لا سوسيتي كيتلف ما عارف فين يمشي كيشوف علاش هنا لان داك القلب داك لو كور on ne l'a pas encore mis à l'abri. Ou pour mettre les cœurs et le mode de pensée, qu'on connaisse l'importance de la mosquée, normalement on doit avoir qu'on connaisse ça. ولكن malheureusement. طيب إذن قال يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم. طيب احنا عندنا هذا القلب هذا اللي هذا لو كور اللي chacun d'entre nous si il a un problème physique il va aller voir le meilleur médecin et chirurgien sur cette terre. إلا شي واحد قلبه ضرو ولا ما تينبضش مزيان ولا عنده ما عرفش ان فراكتوس ما عرفش نطقها مزيان ولا لا، المهم عنده مشكل في القلب. شنو كيدير؟ ماشي كيمشي عند الطبيب نتاع القلب، كيمشي عند لو ميور ميدسان دون il peut arriver. يعني اكبر واحد يقدر يوصل له. تقول له لا خليك هنا، يقول لك لا مشي لتولوز مشي لبوردو. هنايا عيانين ما عندهمش اكسبيريونس. طيب moi je suis d'accord avec toi. On est d'accord. ولكن comme tu as le cœur, quand il entend Hayya ala salat, Hayya ala falah, il ne répond pas. Qu'est-ce que tu fais? Quand tu entends As-salatu khayrun min an-nawm, la prière est meilleure que le sommeil, qu'est-ce que tu fais à ce moment-là? Quand ton cœur ne répond pas. أنا كنسكت باش كنسمع حتى أنا à l'intérieur j'ai des réponses. Pareil que vous. نسأل الله سبحانه وتعالى أن ينفعنا بما سمعنا. استغفروه إنه هو الغفور الرحيم. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد وعلى آله وصحابته الغر الميامين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، إذا كان الإنسان يهتم بقلبه كعضو فعليه أن يهتم به كموضع لمحبة الله سبحانه وتعالى وللخوف من الله سبحانه وتعالى. Comme on utilise, on fait attention à ce cœur comme un organe, on doit faire attention que c'est un endroit où on doit le laisser pour l'amour d'Allah, pour la crainte d'Allah. Et quand notre cœur ne répond pas, quand il fait la prière, il ne ressent rien. Quand il entend le Coran, il n'est pas là. Quand il fait la prière, il ne sait même pas, il est dans quelle rak'at, il est dans la deuxième, la troisième, il a fait deux sajdas ou une, ou ainsi de suite. Et après avoir, quand il a su qu'il lui manque quelque chose dans la prière, il ne sait pas comment la réparer.
il n'a aucun souci. Parce que pour la réparer, pour apprendre comment réparer une prière, il faut qu'il vienne dans une enceinte, dans un endroit où ça se fait, où on apprend. Même s'il ne reste pas dans un cours. Là, il y a des cours. Un jour, l'imam, il peut oublier. Il va savoir, il va se poser des questions. Comment je peux réparer ma prière? J'ai oublié telle ou telle chose. Et donc, la personne dont il a le cœur plein d'autres choses et il est insouciant, il ne fait pas attention. الإنسان قلب الغافل قلب قاصح قلب زايغ قلب مغلف قلب مطبوع عليه وهو يفي با اتونسيون. فلذلك روى الإمام مسلم. إذا القلب السليم، بعد نقول لكم شنو هو القلب السليم. القلب السليم عندنا في العربية عندها دو سونس. لو بروميي شي حاجة سليمة بمعنى انتاكت، تدخل هذا الحاجة سليمة بمعنى ما فيهاش شي عيب، اوكين سميتو اوكان بروبليم. هذا هو الحاجة السليمة، يعني ما عندها حتى شي حاجة. والسليم عندنا في العربية كذلك هو ضد المريض، لو كونترير دو مالاد. السليم بمعنى المعافى، المشافى. ولذلك العرب منين كان تيعضوهم شي سيربون ولا شي سكوربيون كيقولوا فلان سليم، ما تيقولوش فلان لدير باسكو لوي il était piqué. ما يقولوش راه il était piqué، تيقولوا لا راه هو celui qui va guérir، يعني تيفايلوا عليه بانه يتشافى. كما كيسميو القافله، لا كارافان كيسميوها القافله، هي راه ماشي القافل هو الراجع، ما تيسميوهاش الغاديه، كيسميوها الراجعه، باش كيتفائلوا ان دوك الناس اللي مشاو يعاودوا يرجعوا. اما ما سميتهاش القافله، هي سميتها الذاهبه، هي راه غاده ماشي راجعه. طيب اذا عندنا دو سونس. اولا هذا لو كور il doit être intact. De quoi? Il doit être avec une bonne santé. C'est quoi qui fait que ce cœur tombe malade? طيب هذا الشيء واش سهل باش نعرفوه؟ c'est très facile pour le connaître. شي بعض المرات الانسان راه تيكون قابل القران وتيكون عنده sur le côté l'interprétation تاع les mots clés dans une phrase. تيكون قابل القران وفيه الشرح وما كيديرش حتى مجهود باش يشوف ديك الكلمه اللي هو ما عارفهاش يديرها يشوف شنو غير تتعني. On est arrivé à un point où la personne a le Coran entre ses mains et l'explication sur le côté ou la traduction sur le côté, il ne regardera jamais ce qui est à côté. Alors, imaginons que تاخذ واحد الدواء واحد مع الربعة واحد مع العشرة واحد مع 3 الصباح وشوف واش بيدير لك شريفي وينوض وكذا ويشوف لي في انديزيرابل وهكذا. باش كنديروا المقارنة كتبان الأمور. طيب إذا هذا هو القلب السليم، هو المعافى المشافى واللي ما فيه حتى شي عيب. باش يمكن الله سبحانه وتعالى يزرع فيه الإيمان، يزرع فيه التقوى، يزرع فيه الخوف ديالو، يولي الإنسان كيتوكل على الله سبحانه وتعالى وتيخاف من الله سبحانه وتعالى ويدعو إلى الله سبحانه وتعالى وأسد القلب تيولي خالص لله سبحانه وتعالى. لذلك قال إلا من أتى الله بقلب سليم. لذلك نبينا صلى الله عليه وسلم قال ألا وإن في الجسد مضغة إذا صلحت صلح الجسد كله وإذا فسدت فسد الجسد كله. Il y a une bouchée dans ce cœur. Si cette bouchée est bonne, le corps est bon. Et si elle se comporte mal, le corps entier se comportera mal.
اللي هي ألا وهي القلب، سي لو كور. إذا الخدمة كاملة على القلب. لذلك حنا لو جور دو جوجمون ديرني الله سبحانه وتعالى il va pas nous juger par rapport nos formes ou la taille ou la beauté ou l'argent ou la richesse ou la pauvreté. ما غادي يحاسبكش الله واش انت طويل واش قصير واش ابيض واش تحل واش عندك الفلوس واش درتي الدار ما درتيش الدار، ما يحاسبكش على هذا الشيء، ولكن va regarder directement dans ton cœur. اش كاين عندك ذاك القلب؟ واش كاين عندك داك الشيء بحال الحليب بيض باين ولا فيه الضغل؟ وراه الله سبحانه وتعالى كيشوف وكيعرف، كيشوف الداخل وكيعرف الانسان. فلذلك الله سبحانه وتعالى النبي صلى الله عليه وسلم قال لنا في الحديث الصحيح ان الله لا ينظر الى اجسامكم ولا إلى أموالكم. يمكن أول مرة تسمعوا هذا اللفظ تاع أموالكم، الناس تقول إلى أجسادكم وصوركم، لكن اللفظة الصحيحة إن الله لا ينظر إلى أجسامكم ولا إلى أموالكم. Quand Allah subhanahu vous regarde, il ne prend pas en considération vos formes et vos richesses. شي ما عنده حتى شي حاجة، لأن الله سبحانه وتعالى لاش ما عندوش؟ لأن الله يعطي الدنيا لمن يحب ومن لا يحب. Le ballon, Allah subhanahu wa ta'ala il le donne à celui qui aime et à celui qui déteste. يعطيهم كلهم الدنيا. ولا يعطي الدين إلا لمن يحب. Mais la religion, il va la donner à une personne dont il l'aime. طيب، إذا إن الله لا ينظر إلى صوركم ولا إلى أموالكم ولكن ينظر إلى قلوبكم وأعمالكم. ممكن تكونوا عاد أول مرة سمعتوا هذا أعمالكم إلى قلوبكم. لو واحد تيقول لك قلبي زوين، طيب قلبك زوين اش ندير بها أنا؟ غناكلو. راه هذاك القلب إلا كان زوين راه خصو يترجم الأعمال. سي لو كور إلي بون il doit traduire sa bonté dans les œuvres. راه ما كاينش واحد قلبو زوين وما كيصليش، هذا ما قلبوش زوين. ماشي عند الناس، عند الله سبحانه وتعالى. ممكنش واحد يكون مزيان مع الناس ومخسر علاقته مع الله. quelqu'un qui a un bon comportement avec les gens وهو il a une mauvaise relation مع الله، هذا شي خربق هذا. هذا بحال مشاش هذيك العربه اللي كتجر ما عندوش طوموبيل. داك الحاجه اللي كنجروها سي كونتراكت derrière les voitures. بحال واحد الا اشتي ما عندوش une voiture pour la tracter باش يجرها. ما يمكنش. انت العلاقه ديالك مع الله هي الاولى. فلذلك الإنسان في القلب ديالو خصو يعرف بأنه عنده جوج نتاع المخلوقات كيتسابقوا على القلب. Il y a deux créatures qui veulent maîtriser le cœur. كاين un ange وكاين un ennemi. كاين la foi وكاين la mécréance. كاين l'unicité وكاين l'association. كاين la croyance وكاين l'athéisme. كلشي هادشي. و nos enfants ils sont confrontés à ça. Si votre Dieu existe, il ne devrait pas avoir des maladies, des gens qui meurent de la famine. Et les enfants, ils doutent parce qu'ils n'ont pas de réponse. Donc les réponses des questions. Ou les parents, ils ne sont pas là. ما عارفينش كاع شنو واقع. واش كي عندهم شي واحد كيدخل لهم شي حاجه ولا تيزرع فيهم ولا الانسان ليفوليسيون تاع ليتر هيومان ولا تيوري تاع ليفوليسيون. لا ما نهضرش معاه كاع داك الشيء. يقول له الله كاين. طيب الله كاين. اذا قال النبي صلى الله عليه وسلم كما في الحديث الصحيح الذي اخرجه الامام الترمذي عن ابن مسعود قال في القلب لمتان. Dans le cœur, il y a deux choses qui viennent précipiter le cœur. Juge حوايج viennent pour le conquérir. لمة بإعادة بمعنى elle te promet بمعنى تعطيك واحد la promesse.
إعاد بالخير. كتعطيك une promesse du bien بأنك si tu crois t'as énormément de récompenses. إعاد بالخير من الله سبحانه وتعالى. وتصديق بالحق. إذا عندك une foi qui te protège et qui te permet d'être prêt pour le jugement dernier. إذا تصديق إعاد بالخير وتصديق بالحق. فمن وجد هذا, celui qui a يعني cette idée ou là ce sens dans son cœur, فليعلم أنه من الله. Il sait bien que ça vient d'Allah subhanahu wa ta'ala et de son ange. فليحمد الله. Il remercie Allah subhanahu wa ta'ala. Il a ses idées à l'intérieur. يقول يا رب الحمد لله اللي كتجيب لي غير تجيبليش وساوس الشيطان, تجيب لي غير حاجه بالخير, ما كتزرعليش في القلب ديالي لي دوت وانسي دو جوت. فمن وجد ذلك فليحمد الله. الا لقى داك الشيء بان الله سبحانه وتعالى كيسفل القلب ديالو الحاجه الزوينه يحمد الله سبحانه وتعالى. فمن ولمة من العدو هي une autre invasion qui provient de ton ennemi. حنا عندنا ennemi واحد, شكون هو؟ ما عندناش, ما عمر شي خوك مسلم يكون عدو ديالك. شي واحد حداك ولا عندك معاه شي مشكل ولا خوك ولا كتسالو وكتدابز معاه, هذا ماشي احيد هذا الشيء من بالك. ما خصش يكون واحد عدوك اللي عندك معاه ان بروبليم, ما خصش يكون عدو ديالك, بالعكس. لان الدنيا ما تساعدش تبقى تدابز مع الناس, يعني تري كور. فاش تجي تدابز مع 4 5 الناس, شحال خصك تبقى معاهم انت مدابز؟ ما عندكش الوقت, ما كاينش الوقت. كنا نعيشوا 1000 عام وزيد دابزو, ما عندناش الوقت, ما با لو طون. كيدير الانسان هادي يلقى راسو كبر كيتسنى يمشي بحالو. طيب انا بقى كيدابز مع شي واحد احمق هذا. لا يمكن الانسان المسلم المؤمن يدابز مع خوه, لا يمكن. الا يدابز مع هذا اللي على الانتيريور. دابا انا نقول لكم واعاد من العدو. اش كيقول لك اليمين؟ نهي عن الخير. تيقول لك ما تصدقش, تعطيه الهاتو تيديروا فعلوا, ما تعطيش والله ما يديروه. قبل شي حاجه خليه تي الا كان عنده شي ان بروجي, هذاك البروجي il ne doit pas décoller sur les tailles. Mais si tu as ce sentiment, c'est bien que c'est l'autre qui te parle. Je me touche la religion, comment quand on parle de l'intérieur, on est d'abord احنا راهي في وسط الداخل. طيب انا كنهضروا على الصلاه ولا على الزكاه, احنا on parle de l'intérieur, ce qui se passe à l'intérieur. فإعاد بالشر, كيقول لك كذا فلان دار كذا, إعاد بالشر. وتكذيب بالحق. chaque vérité qui provient d'Allah subhanahu wa ta'ala, tu l'acceptes pas. غير تجيك شي حاجه ما جاياش مع هواك تقول هذه ما كايناش, هذا سي انتغريزم, سي برو. طيب اذا انت كتكذب داكشي اللي عندك في القران, يعني حاجه جاتك في القران مزيانه تاخذها, وغير حاجه ما جاتكش تقول سي برو. لا, عرف اذا عندك هذا لو سونتيمون راه هو اللي كيخليك تكذب بالحق ديال الله سبحانه وتعالى. اي حاجه حق نزلت من عند الله سبحانه وتعالى وهي حق, يعني vrai, il faut l'accepter. Si tu n'arrives pas à l'accepter, c'est bien que c'est pas toi qui refuses la vérité, c'est quelqu'un d'autre qui te donne le sentiment que ça ne peut pas être réalisable. C'est impossible de la réaliser. إذا نهي عن الخير وتكذيب بالحق وأمر بالشر. ماشي يقول que ne fais pas le bien. Là, il t'ordonne, il te pousse de faire le mal. لذلك الله سبحانه وتعالى وقل لعبادي يقولوا التي هي أحسن إن الشيطان ينزغ بينهم. هذا النزغ هو شي واحد كيدفعك كيدير بحال هذا هو النزغ, الدفع. النزغ هو الدفع. وإلا قلبتي غتلقى نغص شي واحد راه بالعربية نغز نزغ سي لا ميم شوز. غير النزغ tu ne sais pas celui qui te pousse, والنغز كتعرف اللي يغزك. هذا هو الفرق بيناتهم. النزغ خفي, فإذا كتلقى واحد قتل واحد ملي كتسولو تيقول جو نو سي با كومون جو لي توي, ما عرفش لأنه هو كيدفعو. فإذا النبي صلى الله عليه وسلم قال لا يرفعن أحدكم
سلاحا على أخيه. مثلا عمرك tu sors jamais quelque chose, un couteau ولا كذا sur quelqu'un. إلا جبتيه هذا تقدر تضربو. أنت اللي جابدو ما باغيش تضربو. Au début tu ne veux pas le frapper. فكاين كتجبدو الشيطان شكون اللي دفعك تقول ما عرفتش je ne sais pas comment je l'ai هو اللي كيديرها. طيب نسأل الله سبحانه وتعالى أن يجعلنا وإياكم يستمعون الحق قول فيتبعون أحسنه. اللهم إنا نسألك يا أرحم الراحمين بأسمائك العلى وصفاتك نسألك الله سبحانه وتعالى بأسمائك الحسنى وصفاتك العلى ونسألك يا أرحم الراحمين يا رب الأرباب يا معتق الرقاب يا من دعاهم استجاب. اللهم إنا نسألك في هذه الساعة المباركة وفي هذا اليوم المبارك الطيب ولعلها ساعة إجابة يا أرحم الراحمين. اللهم إنا نسألك يا رب العالمين أن تهدي أبناءنا وأبناء المسلمين. اللهم اهدنا وإياهم صراطك المستقيم. اللهم احفظنا وإياهم يا رب العالمين من شر كل ذي شر. اللهم إنا نسألك أن تحفظنا وإياهم من بين أيدينا وعن أيماننا وعن شمائلنا ونعوذ بك ربنا أن نغتال من تحتنا. اللهم إنا نسألك أن تخلأهم في عينك التي لا تنام. اللهم احفظنا وإياهم بما حفظت لذكر الحكيم. اللهم إنا نسألك يا أرحم الراحمين أن تشفي مرضانا وأن تعافي مبتلانا وأن تختم بالباقيات الصالحات أعمالنا. اللهم ارحمنا فوق الأرض وتحت الأرض ويوم العرض عليك. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا. اللهم إنا نسألك يا أرحم الراحمين ألا تجعل فينا ولا منا ولا معنا شقيا ولا محروما. اللهم إنا نعوذ برضاك من سخطك وبمعافاتك من عقوبتك وبك منك لا نحصي ثناء عليك أنت كما أثنيت على نفسك. اللهم اهدنا فيمن هديت وعافنا فيمن عافيت وتولنا فيمن توليت واصرف عنا برحمتك شر ما قضيت فإنك تقضي ولا يقضى عليك إنه لا يذل من واليت ولا يعز من عاديت. تباركت ربنا وتعاليت لك الحمد على ما أعطيت ولك الشكر على ما أثنيت. اللهم إنا نسألك يا أرحم الراحمين العفو والعافية في الدين والدنيا والآخرة. اللهم إنا نسألك العفو والعافية في الدين والدنيا والآخرة. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا آتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.